معشوق ڀاء ڇا حال آ؟ خير آ ادا دعا آهي تون ٻڌا. اتي ويٺو آهين هليا هلون شهر چانهه پي اچون. نه يار مون وٽ پئسا ڪونهن ادا. پئسن جو مسئلو ئي ناهي مان ويٺو آهيان هليا. نه يار توهان دوست ٺڳ آهيو اتي وڃي ڌڪ ٿا پٽيو. نه يار اهي توکي ٻيا دوست مليا هوندا اسان انهن مان ناهيون. هليا توکي چانهه پياريان ٿو هليا. صحيح ٻڌا يار. ها چانهه پيارڻ ڪو مسئلو آهي ڇا هليا. ڌڪ ته ڪونه پٽيندين ادا. نه ادا اهڙي ڳالهه ئي ناهي هليا اعتبار ته ڪر. چانهه چئين جيڪو چئين هليا ويهه. ماڻهو سٺو ٿو لڳين وڌيڪ ڪلاڪ ها اچ اچ ويهه ويهه. ڏينهن وڏو تيز آ يار. ها يار. اڙي خيال سان خيال سان. ڇا ٿيو ڇا ٿيو؟ اڙي يار پيٽرول ختم ٿي ويو. پيٽرول ڪونه ڀرايو هئي ڇا؟ نه يار وسري ويو. ليٽ آيونس ٿا ڪو مسئلو ئي ناهي. يار مان اڳ ۾ ئي گهران ليٽائي آيو هئس. پوء ته مون سان تو ظلم ڪيو هاڻي. بس يار ٿي ويو مان سمجهيو شهر پهچي ويندو مون کي. هل پنڌ ڌڪيونس ٿا ڀلا. ها هل. ڏينهن به صفا باهه پيو ٿو ٻري. ڇا ٿيو ٿي منڊڪائيندو؟ يار پير ۾ ڌڪ لڳل آ. ڌڪ لڳل اٿئي؟ ها يار. ڪڏهن لڳئي ڌڪ؟ بيهار بيهار گاڏي بيهار. يار اڄ صبح جو لڳو. هي پوء تون ڪيئن پنڌ ڌڪيندين گاڏي يار؟ هلون ٿا آهستي آهستي ڌڪيانس ٿو. مون کي ڏي مون کي ڏي مان ڌڪيانس. يار توکان هاڻي ڪيئن ڌڪرايانس سٺو نه ٿو لڳي. خير آ هاڻي منڊو ماڻهو هاڻي ڪيئن ڌڪرائي گناهه ڪرڻ. بيهار گاڏي. پوئتي ٿي. مون کي ڏي. گهڻو ڌڪ لڳل اٿئي يا؟ ها يار ڏاڍو ڌڪ لڳل. بس يار چانهه تو واري ڏکي لڳي. ڌڪ ڀلا ٿورڙو سوائي ٿئي ڇا؟ ها يار ڌڪ ڏاڍو لڳل. ويهه گاڏي ۾ مان ڌڪيانس. ڇا ٿيو اٿئي؟ لهه منڊا ٿورڙو ساهه ئي کڻان. ساهه ڪڍي ڇڏيئي. وهڙو لڳو پيو هئين گاڦو. چانهه پيئڻ سولو آ؟ مان کي ڪهڙي کوٽي ڪئي الله سائين جو مان هن منڊي سان چانهه پيئڻ آيو هوس. هيڏو سارو اٺ ٿي روئين ٿو. ويهه منڊا ويهه. حاضر حاضر. اڃا 2 ڪلوميٽر پيو آ. مون کي ڀلا ڪهڙي کٽي کنئي جو اڌ چانهه جي پويان لڳس. بس بس پهتا آهون هاڻي. اي الله. گهڻي ڀرايونس؟ ليٽر ڀرايونس. ليٽر با پيٽرول ڏي ڏوڪڙ ڏيس. ڏوڪڙ ڏي. اڙي يار بٽون ته مان گهر وساري آيو. هي ته تون هاڻي مون سان ظلم ٿو ڪرين. بس يار ٿي ويو هاڻي ڇا ڪيون. واهه جو تنهنجي چانهه لڳي. اوڌر ۾ ڏيندين ادا؟ نه اوڌر ڪونهي. ڏينداسون ئي سڀاڻي پئسا. نه ڀاء 250 روپيا ليٽر آ اوڌر ۾ موت ڏيندؤ ڇا؟ ڏينداسون ئي ڏوڪڙ ڀائو. نه ڀائو معاف ڪيو. هل ڀلا مون کي ڌڪي واپس پهچاء ته پئسا کڻي اچون گهر. گهر وري توکي 5 ڪلوميٽر گهيليان. پوء ڀائو مان ڇا ڪيان؟ هي گاڏي وٺ منڊا تون پاڻ وڃي گاڏي هلاء مان وڃان ئي ٿو. نوڪر آهيان تنهنجو منڊا. هل ٺيڪ آ رومال. وٺ وٺ رومال 5 ڪلوميٽر مون کي بڇڙو ڪيو اٿس. پيٽرول ٻيٽرول هيس مفت واري چانهه جي چڪر ۾ بڇڙو ڪيم ۽ او لٻڙو. الا پڄندي تو مون کي 5 ڪلوميٽر بڇڙو ڪيو آ. هي بيهه رڳو توکي. بيهه رڳو.